aad hee haddaad adigu sidan garatay ana sidan gartay baan kuu sheegayaa haddana sheer garay oo tan riwaayadii ugu dambeysay baan idiin hayaa waxay labadii kornayd ila leeyihiin bari dagaal baa ka socda bari dagaalkii ka socday baan eega waa reer biniin waa cimraan hadda waa niman magaaladooda ii tegey hadda waa niman tuulo iin reer biniin leeyay ka tegay oo tuulo sulamadow leeyay u tegay baa taa isri moogta reer biniin cimraan baa maraya reer axmed baa yimi waa reer shirdoon jibriyaan bokor reer daahir isxaaq baa soo socda wardagaalkana xagu ka socdaa reer soomaaliland ma isweydiisan halka alla meel uu dagaal ka socdo miyaa aragteen shan iyo labaatankiiba inugu dambeeyey dagaal dhaca oo ciidamadeenni kusoo jabaan war dadka macaag baa moodaysaan war dadka mashrikaan baa moodaysaan war dadka miyadaan ogeyn rag idinla midi inay joogeen oo tan iyo qaxa idinla joogo intiiba ilaahay uu daystay oo sidiini dhiig gelin oo sidiini dembi gelin inay joogeen oo intaaba idin ag joogan ay dunida joogaan weli rag oy nool yihiin raggan sii garanayna daylaha dhintay baa ugu dambeeyey raggan sii garanaynaba daylihii dhintay baa ugu dambeeyey iyo raggii dhintay ee maalintii dhaweyta laysoo sheegayay war miyaydaan islahayn raggii way nool yihiin oo dadkii way nool yihiin maxamedkan iyo muusow waxaa ima kana keentay riwaada dhirlindhirlin aadan madoobe dhirlindhirlin reer biniin dhirlindhirlin reer axmed dhirlindhirlin jibriyaa bokor dhirlindhirlin guuyooba maraya dhirlindhirlin bokor muuse dhirlindhirlin waxaan baasee hoonka tumaya caanaha sida iyo dhuxusha maxay ahay dagaalkii muuxuu noqday beri ka socday de inaadan ii soo sheego beri ilaahay dembigeen iyo kii waalidiinta nabaha dhaafe dhammaantiin inaadan waaidi salaamayaahe bari maadan yar waxaa ii soo sheegtay dadku caqli bay leeyihin oo maskax bay leeyihin oo dareen bay leeyihin oo dadnimay leeyihin oo kalaan bay leeyihin oo ilaahan ilaaha nafta iyadoo ay gacantiisa ku jirtaan ku dhaartee waanu yaabannahay reer biniin gurmadkii reer biniin baa na soo gaaray reer axmed baa noo yimi reer shirdoon baa yimi carab guuyo baa yimi maxaan imika qor maxaan ka qorna imika maxamed kaahiniyo bal inaadeno de wasiirka arrimaha gudaha tahaye waxaan hoonka tumayeedna leedahay reer biniin baa soo gurmaday ilan magaaladoodiina way ka tegeen reer biniin magaalaha ay leeyihiinna way tegano waanu arkayno inay magaalaha ba jecel leedahay inay tegeen waanu arkayno indhaanu leelno caqli baanu leelno dadka waanu kala naqaan kaa xaajiyadda reer biniinkana waanu naqaana ta reer daahirkana waanu naqaan geela reer daahirna waanu naqaana ka sulimadowna waanu naqaan ka hadaba garad ka maxamed bukorna waanu naqaana ka muusa bukorna waanu naqaanaa bu geel waanu garanaynaa geela xirsi iyo subadoodaan xitaa naqaan waanu naqaanaa xitaa geela in sulaaldiinta waanu naqaana ereer yoris waanu garanna geela cumar dhirlindhirlin adna waxaan ummaddii ugu sheekaynaysaa dhirlindhirlin cumar baa yimi dhirlin shaad baa diraysaa shaad war ma shaad baa rakaa ciinaya mashaad baa warbal intixaankan eega iyo yaabka mashaad baa laba huudhiidha wax dheeno dan diris xidho oo sharfaysa cabdi buutan miinoo soo jabinaya marka qiyaasta adigu caqli iyo maskax baad leedahay laascaanad intuu qabsado faysal cabdi bootaan shaar ma soo saarayaaba idinla tay qoodhiin iyo xeradiin waxaad naga yimaysaa inay kaahino bal waxaad naga yimaysaa doonayso inaan kugu daawanay bal waxaad doonaysaa inaan kugu daawanan tay annagama waxaad moodaysaa dadkan wax walba kugu daawanaya dee annagu ma nihin maxamed kahin iyo muusow dadaa qaldi kartaana rag isgaranaya baynu nay tan iyo qaaxo rag tan iyo afar iyo sagaashankii isgaranaya baynu nahay rag ilaahay un wada daystay baynu nahaye
ويدي كرمات من مدح وين كدغاي من وسير كرما غدا كدغاي شري ويدي كي يدي كو حيران شاهدين حديني انا يدي حدي لبدي كوبا شاي وريما بين بلشيكرا مركن تو بتاري يدي فديني كوبا يسغاشنكي سو تشا انا يدي حدي مركن غاريدا ان لبدا حغدو انا كلا سو دغي ان غاريغا تيكري و عبد الله ميك غاريغا ودي اي تيمر حاب سارنا اي خضر ان غامبيا سارنا اي عور علي غاغاب سارنا اي خضر ان عبدنانا سارنا اني اري بوت كنمي انا كسو اللي جيره شرخا قال كوبي سغاشنكي مياد موسى ودي قال خفديو ما غير اصل هذا ورينا كاساس ده عانو انك اساس ده اسمع اللور انا سدي ولي بعانا وحال مسيدي نين اسمع اللور لا يلهو سليبانا او هلكا مقاحي انو غفري او مقاحي ده سو كريا كوبي سغاشنكي ايا جيبي دلكا با كفرناي هرغيسه با كفرناي تا عاو بقولي لما تك غولي كليداي انا امامدي باسلتي أن قريرو دبر رابع بس يتوح على عقلة وحبيبه ما ينال هين من قرنس أديك محمد كاهين وسقف الرياء ولا إني ماذا ساعة أنا سيدا مركز سوقاري عبد الله ميكل شوشي آير باك سودي إن أبتكر يوم قاحي هاي استبان والله إن أنا سومالي بيري دي شيغين أي أنا أنا وسيدي أنكره هو ولا ضدك وواحد الشاخ مع القيلة إن ماشي قيلة مركي كوبي سقاشن كي إن دلك الله قفصي إن نكي أجابة أجاي واكو حورة هرمي إلا ودلك والسكو استود دولة بلغو دقال لما يبين أنو قيرين شيئي ماي وقوي أرنان إنتا إن لغو أسبب باكو تالي وان عدي تابا إلا ومن رقسكو هستينو رقسكو دلينو أستينو مي دولة دي سومالي يسكو دلين مركي لما غريد وقوي دلك والله قفصي أيو قيلشنو لما هاو تكسو قوري markaas uu dooga soo doortay iyo cawskan iyo beerahan isku baxay iyo waxaan isku bislaaday dee tii anagu nimo wada dareen baan waynaan ninka nimo ku maysha maqaaxida ka furay wa magaalada wa barta tubataariyad oo hay imik la yiri dahab shiil baa iibsaday aradeega taariikhda kaga sheekeen iyo koob iyo saga shakiin gaari tiknika ka soo doogay abdullah meekil baa la socday nin la yiraah nin tibira caabi la yiraah nin khadar gambiya la yiraah nin la yiraahdo nin هذا طيب عبد النانو نمن لو عاسبة وتقارقه وان كده قونانو قارقه ما ان كده قينا واحد يسيري نكن آي الباب تيجتين عانها سي ساكور وارس ما عيلو هو عانها نو تدك الشاها وعده موسى ييني كيرو الكافر ديوا والله هنا لبيشيكي وموسى امامة ديرو عاسي علي ايو الله الله وارينا كاسا والله عارس ده والله هنا مدار قارقات كده كده وطا ايو عارس ده انتو سودك ما كنو عبر الكاكو عده موسى دامن خمر قرن ماي الا كيو عديي مانو قرنين كيو عديي مي موسى ما تقرن هيا والله بالله عذر بضل قرن يا دودور دو قف ما ارتي ديك بدن قرو تي واخا ما قرتو ما قرت شاهي مانو عديي لبدي وسر عاقدي على هاد شي ان ابتغى اريك مركي ما بيقول دبي سوسس كيغتي واخا نوغ سالا واخا سو دان ور ما مانتا انو كنتين او انو كنتين لبدي نيني ان غرني ايا ينو كنتين ديرلين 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 هير بنين بان سو غاري ديرلين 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 ها اري باي اسماعيل باتي ها ري بكر برين حضرايسا ديرلين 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 ديرل وا ري بكر هاي وا وا باي اسماعيل ديرلين ديرلين ماني ول ما حاجيت بين داور انت تولا كتكت تولا كلا تحت ماري ول مو واحد داونا ديرلين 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 وا عمران ديرلين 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 دغال كباس سوخدا مخو هايا دوريسا هدا دغال دوريسان كوما بدي دني انا دير دغالك او دي فيس عبد بوتان انو سو جبينيسو عيدمدي انا ادنو سو دينيسو او سيدي رغا غليسان دي عيدمدي اقرك انتو خبايسان دي انا دير قال الله سبحانه ود سا اورا سو بخصدي ابراهيم كودبور اورا سو بخيني كاينو ويلا ويس ليكتيني اسكو ميليتيرينا وا هايدينه اما ولا سيدي لخي ولا المديره جبي اما ولا سيدي محمد علي دي جبي ولا اما دي انا دير سيدي انا دير انا كودبور سا اورا سو قاضينا هذا وين اسكر وقت دح قاطين هذا كودي يبركي هبيني مو أيون هذا إن هذا كي كدح قاط إبراهيم كودبور ما يفهمتي دي يا انتو دريس كي درجة دي بردي غاي أيو إن هذا كي والله ما كان الله يسرين وبالله ما الله يسرين وطلاه ما الله يسرين دولة دي مستقبل كي دي هو يلي بخاو الشيكتو مركاس الله بحين هذا إبراهيم كودبور يرجي لسعلي وارينا هذا دي انتو دقاوة ايدك كحيستو وانا المشار بقى فيس السوديني يشار بانواركيني قولوا داويني
موحد لقلنا دعينيسا شار باينتو خبر شعلا هرقعو او عيدام هرقعو او يساق هرقعو او يساق قولنا نسخوييرو ايو شار مير حرين ايا شار باينو داوالاميا ارماد هاتن دولال ميشي قيسي وحبانو كان قولنا دان دولال قيسي حيتابو دولال كله دولال واي داوال ايا وقسل اياي وار دولال ايا بقاب ديني ملتريا هاي ورقي ما ديري تشبيي ورقي دقا صوت دقا لما يندر خبو صوت دقا لما يوصرف يا كرامي عسي بيقا مدي هات الماء الدولار ورقا تحكي ايسي الدولار ورقا نضاون ورقا والله الدولار بات شوقا ماشي ماذا تبليقا وينا قيسي على حمار ديق قرار الله يني شار بات قيسي ساتر ديلين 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 واقر متكير هات بنين ديلين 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 عمران كيبا صعدا ديلين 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 وارا يوسف كي ديلين ديلين وارا طاهر كي والله حاسميات وحاميات اذكي قرينا ومتك قتشرا او اسليابا او دلك الهي كحشورا او امتك كحشورا او امتك وايد ليا بطهي يا كل الشهر هجينين او عينها كسو صورين ها ديرين ديرين وعمر كي ديرين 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 وهابنين كي ديرين ديرين هابنين دولدو دي ميالا قارا ما هو دلال ربنين ليين بالا قال دي وانا كي برعلا هاي ان الريال طاهر كبا صباحا دبره الريال طاهر كبا برعا كسو دوويي او dadka waanu kala naqalayna nin isaa qabaan oo gaala kama naan imane reer bini waan imakee sabaxadaba idin baray waan imakee jacaylkaba idin baray waan imakee gudheelkii horeeyay xabar jacayl siixatay reer bini ba sameeyay ma gudheeladoodii la qabsaday war mar walba intee gudheeladii qabsaday reer biniino ma gudheeladii baa la qabsaday de ilaa nimar reer magaalo baa haydeen wax loo sheego ilaa nin isaa qabaan oo hay kama naan iman yahuudi يا وما حد يدلين دلين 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 كل ما تكير هربني بنا سوق عاري حكوت أول قصة دلين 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 موسى بكر بنا سوق عاري وحنا سوق عاري بهاي إسماعيل دلين دلين غير عين عشان نسوق عاري وحنا طول يسمع وما حي أي وحمل تشي وحلو وحشري أنا مشري وحلي يا لو وحشري أو تشري أو تشري وح وحري بني الله وعمال رك وحين ما نرجين إن غير عين عشان نوع وحيسان قولوا صور ريمان أرق وحميدا ما أرق شاد بانركا يوري هدا دمتان هدا دفليسان هدا عاشا توريسان هدا يجي تهين هدا رير بنين تهين هدا رير عيناش تهين هدا دمتو أدا إسخلين تي هدا دي داو عنتو أدا إسخلين داو عنتو وحاد نوغو دمتي والله وحنا عصبوا لها والله شاد بان لقيستو والله والله وانحا هذا ديمانتو هذا إسكالين تاي هذا داوا عنتو هذا وراد تنمانين لقرانا أيو محمد كاهي شيكادو ويكاحن تي موكت يا تيانا وقران ميني ديرلين ديرلين خير أحمد باتشوغا ديرلين ديرلين وان غير شردون ديرلين ديرلين وان نوح إسماعيل كي ديرلين ديرلين ماش هنباسي اللي قلي نوح إسماعيل قلي وحقي ماش هنباسو الشهر قلي وحقي ماش هنباسي خير برين قلي وحق ميرا وحاول عيبا وأنا شكت وأنا طاولنا ده قول متكي واحد نقول ديرين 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 شال بيت جاي شال حقوق جلية ما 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 لاش عروض بجلية ما إيه فيس عبد بوتان بوسو دينية مثل أكيشي يا بتقع هيدا اللي قطيها خبره والبوسو دينية مثل أكيشي إساق اللي هي بوسو دينية مثل أكيشي سمرهم بوسو دينية ما محابيس تلي نجا هي بوسو دينية ديرين ديرين يا هم كان يا بابا تير حاجيرة يا عيا حقيقة صعبان بروح نو شغلته فالأمد ده وحش هذا إلى ما تلأمد يني دقي سنة زي بالمحال اللي تكقرنا وانو يا بنا أمد وانو وعي بس ما قع إيسا قوا عي بس ما قع إيسو ملا وعي بس أمد دي بنا قوست إيسا مرك شرح يتعدرتا ما هذا الدولة الدرتي نعمر شلوة هاي ما هذا الدولة الدرتي ما الله بقولون إنه مرخي مع الستيل كود يستهجوا يدرس حدا أو سكروها ضعي أو سديرونها ضعي أو خبرت شلا ما عبران نمر عبران الدرتي شعر بعد درتا أريها واريا إيركاي شارب بادرت شارب حورها هذا دعوة عن ترى إسكت دعوة عمي إن هذا دي ما تنا هذيك إسكت دي متي إن ما كرنا إنه أنت ما كرنا عبتي أدون كانوا دعوة قبحنا أدون كمان دعوة قبحنا نمن اللي يقال إنه إسحاق قبانو هاي نمن دود اللي بانو هاي نمن مركي مير استهاج هذا الكود السحية هاي بانو هاي نمن مركي وحوري ريان توس وحوري ري وأربع نوشو شيء إنه حسب عيله هل كل اللي قلي يا دوي إن كنا دعوة ورنا على بهود حق اللي قلي يا مك حق اللي قلي يا شارق قلي يا وحقي وبرنور شيء قد إن الشارح حقو قلي يا شار بينو أركيني يا إساق ما شار بوهري شار محل ما بوها كوده مسوي وها
إن ما حكوا جوجي مواضيعش ولا جوجي ما شرك عيدك وها يا أنا قوام يا بنا يا ده وحش يا جينا ده ودي من نمن ترى بيرونا هاي هدا نقلتنا هنا قلت هدي وحنا نبي شيء يا نبي هنا ده أنا قوام قاعد كريم ماي قف بلا آذن بنا هاي إلهي بنا إنه رئيسته إلهي بنا إدريه إلهها إرك أبوري إدرك أبوري بنا كل أرتي إلهها إن الآد صار صارت خيرنا ما كنا أرتي إله الرك إفتيمي نوري ما كنا أرتي إن واحد لولي مادو أدم اللولي مادو أنو حسب إل لولي ما داين واحد خي أو متسومن لنا الله تكنا واحد خي شهر بعد تقال شهر بعد إذا نقول بضينية هي تبني محبلي شهر محبلي محبلي دي دبلوش هذا محبلي إما الخيال متى كره إن محمد كاهين إيه موسى بيحي إيه لم بيرد سماي صه إيه كميل ميل بويرين به ميل ميل بجلين ما ليلين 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 إبراهيم بام رايوم مرمانه ولا بتاعونا ليلين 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 مالك استوى بتركه وابا بتركه يوطى على ما مالك استوى حر دامونا ليلين ليلين إبراهيم بام رايا ليلين ليلين غير أحمد بام رايا ليلين ليلين موسى بكر بام راي ليلين ليلين يا روح أغلي لي نجي يبيه وحنا قاعد إنه أنك قرر عنا بق أنو تقال خبر كل قلنا تركي بعطاه كم نحسن إنه كم نديدني بروح نوشك ماشى باس الغصي صعده يا بابور كم باس هون كتوم هي يا وحنا إدلين دلين توم هي يا شعر كسي صعده يا إله كم قريها ستة ماشى باس الغصي ودولي إسق لقي غصي ودولي إلا قبصري إلا قبصري بالنوشك والبلني بيوم يدان سلام هاي وريارها والبروح داون إنسان خبره ولا هيك الدون إنسان إني نهشينه والله ما ضحين حبض سكرنا عينه حتى يصير نصي صعده والبروح داون إنسان خبرت شعره إيا شرب داون إنسان خبرت شعره مركزات داون إنسان حاجة دي لو ميرور دي سو نص صور إنسان ديرين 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 هير بني بام مريا هير بني مهول اللي دودي بالك هذا برايل هايري هير بنين واني من قبل ولا كانوا شرف يا كرامة له ما مهول اللي دودي بالك هذا ما مس إذا كرامة هاي خير بني خير مير يلا بهاي نو كرامة له بالواحد نجي يبيني سنة إجا والبالواحد نجي يبيني سنة إجا والمعوان بين نمودي سه والمشاهد بين نمودي سه والبلطات خو واحد ده أنا قوان يا بنا إيه والبليش هالقرية والهاي نش هالحقوق صلاة وفيصل عبد بوتان بوسودينية ميوسوتش بينية ما إذا ما ديني بوسوتش بينية ما لا سعانود باجليسان حقي باجليسان ما لول بهنت باجليسان ما هو ما هو تي باجليسان حقي باخص عطا تركي ما تي أنا إذا رعنا بقى إذا ما بدي دني بل حقي باخص عطا واحد حقو خصنا متى كلام يانو تقال بدي عبا ما هو نو بنا ما رك استم هو بنا صوت ريسا ديرين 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 توه يا وعمران كي ديرين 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 وهر أحمد ديرين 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 ويسا غيبة نص صوت داري مكنا والأمد سيدن كدائية وبلال لما دون تأي بلال لما دون تأي إذا ما قرن بين أغيني إذا ما بيرد مين نان أغيني إسكمني نان أغيني إذا ما بيرد مي ملحويني سيراني تخرق بين أغيني إذا ما دي قرن كموسى بحي إلى كهي ويدي وسير كأرمة جذا يمد حوينا ويدية عوان ضدك ما هي عوان ما أنا جرتها ضدك شاهل ما هي شاهل ما أنا جرتها ضدك شركان ما هي شركان مني هني إلى قف عقل لما ما يوب إلى هذا نوع إنسان أو واحد سير وحضر أنت وحضر يا مه أو يسير سكان ما دلوله ده ولاه أو سير قف قوته هاي واحد أو سير إلى هيك واه بوري كواه بوري شارب ما ملك قط بدين يوم ملك جلي أنا كقرن ما ينه شارب حيو قمن كرا محيو شارب قمن كرا من إنك هذا دلوا في ساين شارب قمن كرا أنا كنا لا يلاه محمد قمن كرا شارب قرن كلهم شارب دفاع يا محوها بالويد عقل يا مسكح رقي تن تن حرية بتشوك الدولار بتشوك موقع هذا وحشران دولار موقع وانا برجع له لقى وين موقع وانا نساقه برا وراي ما يدخل كعان هذا وحشران يبلاي جلتو يا لما بقولوا كنون ما نقرن النوع هذا رويس رمتي هاي وتشوكي هذا يبلاي جلتو هنا شبتين أو هوكتين أو مدي تبيسين أو ديك تبيسين شارباك وعطا شارب يديكو عطا هذا دي دي بلاي تشيرتو هذا الدولار بعيدة كي يقان هنا الحيطة حتى يبارش على الدقالة ما يسو هذا يرو دي الدولار بعيدة كي يسلا هذا يرو دي الدولار بعيدة كي يقان وامنقاننا
هذا الدولة الوان قرنا هلكو تبي هذا الوان قرنا مديري ذو تبي هذا الوان قرنا رجل السعودي هذا الوان قرنا أبو الخريم اللي كده قال تجي هذا الوان قرنا الدولة الروح قرية والحق ده بس هذا أنا والشعر بقى خبر تعرف الصحراء دي كاير مينو وعباد وده دين كاينو مصبح وده عباد وده عباد ده وده شعر بقى خبر تعرف الصحراء يو ده بترى ده قال ما إياه ده بترى سوى تبين إياه سلاكيش الله حيو ده ترى إذا ما تقرأ كده كسر عرتي سوى تبين إياه هذا رب عقل ما هي تمر بل بل تمر كوشة كاية ده فبلدت خوال وانا ده وشة كاية أنا قول مير قمناي أنا قول ده وانا مير قمناي وحنا أنا قول قرن ما إني مير كسر أنا قرن ما إني يا ده خسيني خداي تاني تاسك كده تجيه ودري ده شهر صهري يا بر شهر شهر صهري يا إساقة وشهر جميل يو يا إساقة وشهر جميل يو ما قالت الدولة الله هاست فرديو دعوان يو قصلي يو أك دولة الله وقصدي يا شارو وين هرك عقرت دولة وين هرك شارا دولة الله ورك يا أبو رين كتقال ما يبان كوري مع المديري وحكي شبي هذا يا عقر يا عقر وين في الناس وانت قال ماي أي تقال كميرك جوا دشرين اسمه وقصلي يا وقصلي يا ويا بي مع الوح غير كودي صور ريم كرم يا بابا كورنا يا دوا عن وح بلاي ما موي شارنا انتو هنا دافي وطلبت هو دير حدي أيام اللي ملاي جبيك إساق بشار بهور قلية فربنا عابن وهاي أذيركين ونويني ما أذيركين أي يا هل شار قبصنا يوم بالله سوقرا نمت لباتيني أو إساق ده هبر شعلتي بالله سوقرا هل شار قبصنا يوم هذا يمكن حاجتي بالله صب بالله سوقرا هل شار قبصنا يوم هذا نوح إسماعيلتي بالله سوقرا هل شار قبصنا يوم يا ذكر أيدين قوتي ذا كشري بالحلق وقبصنا يوم نص وقرة طيب وربل بعيد ونص وقرة حلق شهر قبصنا يوم وربلين هذا في أحمد ونص وقرة وربلوح إسماعيل ونص وقرة وربل أربع ونص وقرة ده حلق شهر قبصنا يوم يا اللي لما بقولوا سيركيلا ما منقنا يا خبر شعراه دلك يدلك بوصل إنتي أو شو جو فديه أو شو جي